درود بر شما. امروز ما قضیه محیطی کنترل کننده حرارت که نمودی زیرین است به شما معلومات دهیم. اینجا زمانی که ما اینو دسترس کردیم فقط پشت این یکچند نوشته‌های خطی بود، چینی بود و همون رو ترجمه کردیم و دیدیم که چگونه سیم کشی باید که انجام داد. سرور می‌بینیم قسمت سیم کشی، یعنی اینجا نیاز است که با یکم ترمینال طبقی گفتگی اینجا فاز و اینجا هم نیترال باید تغذیه کنیم، یعنی این طرف چپ از همه آخرترین و از طرف راست از همه اولترین الو اینا باید وصل کنیم. خب باز چی تنظیمات با چی سیم کشی دیگر دارد. یک تیغه‌ای که در اینجا است با حرف اچ موندگی این های اسپید، سرعتی از همه بلند. این چی معنی دارد؟ توضیحم اینا بررسی میکنیم. دومش هم ام اسپید، سرعت میانه. سومش هم سرعت پست. این سه سرعت در اینجا است، یعنی سرعت چنین توضیح میگیم. و اینجا که دارد برای هیتینگ والف گیم و کولینگ والف، یعنی کلاپن همون شیری برقی، کلاپن برقی که برای شدن آبی گرم، اینش هم برای آبی گیم خنک. اینجا ما یک نمونه گیم رادیاتوری که با موتور کار میکنند اینجا آوردگی هستیم و چگونه اینا با همین کنترلر با اون پیوست میکنیم. ما در شرایط خانه هم اینا میبینیم که برای گرم کنی همون گیم فرش های گرم کنک استفاده میکنن و خصوصا از این تیغش فقط استفاده میشه در اونجا برای گرم کنی. و حاضر تیغاش هم میبینیم که چگونه بعد تیغاش هم کانتاکتشون عمل میکنن. سرال میریم قسمت رادیاتوری که ما در اینجا نمونه آوردگی هستیم. رادیاتور بینید نمود موتوری است، یعنی موتور است که اینجا هم اینم سه سرعت دارد، یعنی اینم سیم کشی بینید قسمت اینجاش یک سیمش آمدگی است، رقم یک سیم، رقم یک این نیترال است و تدریجا یکم این سرعتی پست، یکم سرعت، دویم سرعت، میانه و سیم سرعت. یعنی اینجا همون بگیم سه سرعتی که در اینجا گفتگی است، های، میدل، لو. سه سرعت انا همین سرعت همین موتور رادیاتور است، یعنی رادیاتوری که پوف میکنن همون هوا را بیرون میچوشن. خب سیم کشی اینم به همین شکل، یعنی شما نیاز است که نیترال و اینا رو به هم وصل میکنید در قسمت نیترال و فاز را این گیم موتوری که ما داریم در اینجا برای همون هوا را چوشیدن از سرعتش استفاده میکنیم. این سرعت برای چی لازمن در داخل این تنظیمات اونا میگیم. و زمانی که شما سیم کشی انجام میتین خصوصا این مشکل علاقه بگیم رفع میشود. و دویم قسمتی که در اینجا هست H و C که ما موندگیم هیتینگ و کولینگ. در سیستم رادیاتور یعنی خنک‌کنی و این کنترلر هم برای خنک‌کنی و هم برای گرم کنی استفاده میشود. دو تنظیمات دارد. برای گرم کردنش ما حتما نیاز داریم به یک کلاپن آبی گرم، برای خنک کردنش هم به یک کلاپن آبی خنکیم. زمانی که ما میخوایم که گرم کنیم حتما باید همون کلاپن آبی گرم کشویم با استفاده از سرعت همین گیم حرکت همین موتوری که برای پف کردن همون هوای گرم است. و خنک باشه باید کلاپن همون آبی خنک کشوده شود و هوا همون آبی خنک داخل رادیاتور رود و با استفاده از سرعتی که در اینجا هست همون هوا بیرون چوشیده می شود. و اینجا قسمت تنظیمات اگر بریم داخل این بریم منبعش تامین میکنیم و این تگمه یعنی کشتن و گیران کردن منبع را پیوست کردیم ما این تگمه را چی میکنیم؟ وصل میکنیم. خب اینجا بینید میگه که مود این گیم چند نمود است، نمودش هست اینجا چند قسم دارد. قسمت سه تمپراتور یعنی تنظیمات تمپراتور ما از اینجا اون تنظیم میکنیم، یعنی چند درجه ما میخوایم. داتچیک حس کننده حرارت این داخل خودی همین است، یعنی همین کنترل داخل خودش علاقه دارد برای حس کردن حرارت، نیاز نیست به یگان داتچیک الهاگی. این قسمت برای تنظیمات حرارتی که ما برای اون باید تنظیم کنیم. قسمتی که 29 درجه که اینجا نشون میدهد حرارت همین محیطی که من استفاده کردم همین حرارت نشون میدهد. خب دو تگمه‌ای که در اینجا هست یعنی بینید انا همین رژیمی که ما داشتیم، ما گفتیم دو حالت برای گرم کنی و خنک کنی. یعنی ما اگر زمان میخوایم که ما گرم کنیم هم باید در کدوم رژیم مونیم و ما زمانی میخوایم که خنک کنیم باید در این رژیم یعنی کولینگ و هاتینگ. خب دویم قسمتی که در این بالا هست ما درباره سرعت بگیم موتور موندیم. اینجا بینید لو گفته است، یعنی این همون سرعت لو است. سرعت لو یعنی سرعت پسترین موتور. حاضر تیغش هم میبینیم بچگونه است. اگر ما زمانی که مونیم در آفتو حاضر بس اولا میریم از قسمت
якум high speed суръати баландтарин, суръати миёна, суръати паст. Бинед релешам пайдарпай амал мекунад ва охиронашам аст суръати авто, яъне худкор. Автош замоне ки ба ҳамин ҳарорати наздик мешавад, фарз кунед инҷо 29 мондагӣ ҳастм, наздик ба бигем 29 мешавад, яъне 30 дараҷа мешавад, суръатҳо пайдарпай иваз мешавад, яъне аз суръати баланд меояд суръати миёна, суръати миёна баъд суръати замоне ки ба ҳамин гем 29 дараҷа ки расид, ба суръати поинтарин омада ҳамун low speed худаш автоматӣ, яъне ҳамин суръатҳое ки дар инҷо ҳастанд, ҳамин суръатҳоро худаш ба таври автоматӣ дар мотор иваз мекунад. خب میریم قسمتی اول ما سرعت رو میبینیم. حاضر بگذار اول میبینیم سرعتی بگذار همون رجای گرم کنی باشد. حاضر رجایش نمیبینیم، اول سرعتش میبینیم. سرعتی های یعنی ببینید که تیغه چگونه تیغه کانتاکتی که در سرعت های است بلندترین سرعت است همون نشون میده. یعنی دوم این بود در اینجا سرعتی بلند، یعنی فاز را ببینید الکای در سرعتی بلند است. یعنی این قسمت ها این دو سرعت دیگری که بود، دو صورتی که در اینجا بود، اینو فاز، یعنی فاز با ما میتید، فقط هم تیغش فاز میتید. خب گشته سرعتی میانه دا میگذاریم، یعنی ما اینجا میریم و سرعتی میانه میگذاریم. ریلش هم عمل کرد. سرعتی میانه دا این الکای بینید های الکای سرعت بلند خاموش شد و دویم بود سرعتی میانه وصل شد. خب زمانی که باز ما میاییم و سرعتی پس میمونیم، بینید که تیغش الکای تیغه صورتی پس سیون تیغه این بود بلند، میانه و پس الکای فعال شده است. ما افتو میمونیم، حاضر میبینیم که خودش به طور اتوماتیک در این رژه کدام سرعت بگذار اول ما 30 درجه مونیم و رژه رم رژه افتو مونیم. خب اینجا فرض کنیم 33 لکه بینید در حرارت 33 درجه که ما میخوایم گرم کنیم سرعتی بلندترین است در ما. خب گشته حرارت فرض کنیم پایینتر نزدیک میوریم، همین قیمتی بگیم تنظیمی خودمون با قیمت جوری نزدیکتر میوریم. بینید لکه بینید سرعت از سرعتی بلند اومد به سرعتی میانه، دیدین سرعتی میانه خودش به طور خودکار اومد و زمانی که نزدیک به همون میشود لکه ببینید 1 درجه فرق میکنه، فرق کرد 1 درجه مون، لکه خودش به طور اتوماتیک سرعتی پسترین گذشت. این است همون رژه خودکار و رژه دستی که برای 3 سرعت اینجا تعیین شده است. در بحثی هیتینگ و کولینگ یعنی گرم کنی و خنک کنی، زمانی که ما اگر گرم کنی را فعال کنیم، یعنی اینجا بینیم رژه گرم کنی است. فرض کنیم من میخوام که 35 درجه اینا گرم کنم، این صورتش به طور اتوماتیک الکای این صورت نو بس از رژه خنک کنی یا که رژه گرم کنی، چون که اونجا موتور فقط وظیفش همون پوف کردن همون هوا است. شما چی هوای گرم میتونید چی خنک برای اون یگان فرقیت نداره. خود در رژه گیم رژه بود رژه گرم کنی و حرارت 35 درجه من خواستم گرم کنم. خب یعنی این تیغه در رژه گرم کنی است، ببینید فعال، یعنی همون کلپانی گفتیم برای آب گرم است همون فعال است. خب اکنون من میرم اینجا رژه خنک کنی میگذارم. ببینیم کو کولینگ چی گپ شد، این کی نادرست است، یعنی رژه خنک کنی گذاشتیم الکای ببینید این تیغه فعال شد، یعنی کولینگ تیغه دیگری بود، کلپن خنک کنی گیران شد. یعنی اینجا حرارت ببینید 35 درجه است، من میخوام که حرارت روی فرض کنیم برای خنک کردن روی 25 درجه باید که خنک کنیم. خب اینجا یک تنظیماتی نادرست ما به شما گفتیم، تو این قسمتش هم یعنی نادرست، یعنی همین بگیم H، این H که ما اینجا اشتباه نوشتیم گرم، این برای هر دو رژه بوده است، یعنی هم رژه خنک کنی هم رژه گرم کنی، یعنی همون گیم شیری برقی هم کلپن اگر اشارش کنیم برای چی آبی خنک چی آبی گرم. یعنی ما زمانی که ما اینجا بینید ما حرارت از این حرارت جوری به من مونده که 24 درجه من میخوام باید شما خنک کنید همین این محیطه، یعنی این تیغه را فعال کرد. یعنی بینید این
ин теға яъне ҳамин контакте ки барои ҳар ду гим ҳолат буд. Агар мон гашта ҳарората боз баланд бардорам ва гӯям ки шумо бояд ки дар 32 дар реҷаи гармкунӣ бошед. Яъне дар ин ҳолат ҳам бинед ҳамин теға фаъол шудааст. Яъне инҷо як теға аст, фақат инҷа як теға аст барои гарм кардан ва хунак кардан. Режимша мо бояд худмон истифода кунем. Яъне ин режими ин худкор нест. Аммо инҷа бинед ки як сигнали дига ба мо медиҳад. Ман инҷо аллакай нав таваҷҷӯҳ шудам ки он теғаи дигари барои чӣ лозим аст. Шумо бинед замоне ки ҳарорате ки ман дар реҷаи гармкунӣ истифода кардастам, фарз кардем ман мемонам ҳароратша дар 29 нею дар 27 дараҷа. Аммо ҳарорати ҷорӣ аз ҳарорате ки ман мехостам болотар аст. Яъне ҳарорате ки ҳарорати ҷорӣ аллакай убур кард, ҳадди баъд зиёд гарм шуд нисбат ба 27 дараҷаи мо таъин кардагим. Инҷа бинед аллакай теғаи дигари фаъол шуд. Теғае ки гӯем ки ҳолате ки аллакай бояд ҳатман ҳамон клапане ки барои гарм кардан аст, он бояд қатъ шавад. Яъне ҳолати гӯем мисли садамавӣ, яъне аз ҳарорати таъиншудаи ман аз ҳад зиёд боло шуд. Бо ҳамин режим ҳамин кора бо дар реҷаи хунакунӣ мекунем. Мебинем ки чӣ гуна реҷаи хунаккунинда ман мехоҳам 27 дараҷа хунак кунам ё ки фарз кунем ман боло мегирем ина. Барое ки ман мехоҳам мисол 33 дараҷа хунак кунам, аллакай ҳарорати ман аз 33 ҳам поин омад, аз ҳадди баъд зиёд поин омад. Бинед боз бинед ки ҳамон теға фаъол шуд. Теғача ҳамон клапани оби хунаккунӣ аллакай қатъ кард, клапани оба, ва инҷо омад ҳамон клапане ки ҳамон контакте ки барое ки аз ҳадди баъд гузашт, яъне аз ҳамон ҳудуд убур кард гуфта, ҳамона фаъол кард. خلاصه این کنترلر خیلی هم جاهای مختلف میتونیم ما استفاده کنیم، وظیفه مختلف استفاده کنیم و نرخش هم خیلی هم گیم ارزان است. خصوصا با استفاده از این رادیاتوری که برای صنعت استفاده میشد برای خنک‌کنی، نه تنها در صنعت خانه مثلا ما میتونیم اون رادیاتور رو استفاده کنیم و اگر مثلا چیلر داشته باشیم برای خنک‌کنی و اگر بگیم یگان گنراتور بوغی داشته باشیم، آبی گرم اگر داشته باشیم با استفاده از اون آبی گرم برای گرم کنی یگان محیط ما از این استفاده میکنیم.